لینے؟ اے ہاں؟ اے تموڑیاں کھا کے۔ تموڑیاں پھریاں سا؟ ہاں۔ اوہو، اے کتھوں پھریاں سا؟ پورے اندر سی بڑا چھپرا ہے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرساں سارے بھیناں بھرا ٹھیک ہوسو۔ میں تساں میزبان منصور جٹ۔ جی ناظرین، اج موجود ہاں تحصیل سوہاوہ نا انتہائی خوبصورت علاقہ لنگر نے مقام پر۔ اتھا جناب اساں آئے ہاں، بکروال نے ڈیرے پر آئے ہاں۔ 6 مہینے پہلے ویڈیو لائی سی ڈڈیالے مقام پر، تساں بکروال نی زندگی دسی سی۔ اج جناب اساں پٹھوار نے علاقے چ آئے ہاں۔ میں کہیا چلو اتھا وی تساں دسنے آں چھپر بنتے آ۔ سب تو پہلے تساں تکنے ہوسو پچھے جناب کتنا خوبصورت چھپر بنتے آ۔ تے اس تو بعد تساں نال گلاں باتاں ہوسن، انہاں نی زندگی دے بارے چ دساں کیا کچھ کرنے نے، کیا انہاں رہن سہن ہے۔ تے اے جناب ساڑے موجود نے خالہ ہور۔ ایک خالہ ہور موجود نے، گل بات کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ تے کیا تساں ناں آ؟ میرا ناں خانم جان۔ خانم جان۔ تے کیہڑی جگہ رہنے آلے سو پچھے؟ پچھے اساں رہنے آلے سے، پچھلے علاقے جانے، سیزن ہی لان آلے سے۔ روڈا ادھر جانے سے، سیالے ادھر جانے سے، جس وقت ادھر سے آ گئے کشمیر سے، وقت اساں جم ہی نہیں سی۔ کشمیر نے ہو؟ ہاں، ادھر نہیں جم کوئی نہیں سی اساں۔ اچھا۔ جمنا اسی چیلی نے سی۔ ٹھیک، کیہڑے سن ادھر آئے ہو؟ اس سن میکی بھی نہیں پتا کہ بچی سی، جمی کوئی نہیں سی۔ اچھا۔ ہاں۔ ٹھیک۔ تے اتھا کتنا عرصہ ہوئی گیا رہنے ہو؟ اتھا رہنے تقریباً 25 سال ہو گئے۔ 25 سال رہنے ہوئی گئے۔ ہاں۔ تے کتنیاں کو بکریاں رکھیاں نے؟ ست وار ہوئے۔ یہ کیا؟ ہاں، قسم ست وار ہوئے۔ خالی بکروالا نہ رہی گیا خالی؟ ہاں۔ آنے بہت زیادہ بکروالا بکریاں رکھیاں ہونیاں نا؟ ست وار ہوئے تے او بچہ مزدوری کرنا۔ ٹھیک۔ اے مزدوری نے اس طرح بڈھا کر چھڑیا تاکہ ٹھیک۔ بچہ ہے جی۔ ٹھیک ہے۔ اے گل باسو، اتھے رہنے کوئی کیا مشکلات نہیں پیدا ہونیاں نا؟ ہر ایک مشکلات ہے، خرچہ نی مشکلات ہے، اور پانی نی بھی مشکلات ہے، بجلی ہمارے پاس نہیں ہے، پانی نہیں ہے، اور خرچہ کھانا پینا نہیں ہے، کوئی اساں نا کیا ٹھکانہ کوئی نہیں، دیکھے ککھاں نی کلی ہے۔ ہاں۔ تے مطلب تساں اگے پچھے منگنے سے کون ہے، آٹا منگنے ہونے بکروال نے؟ نہیں منگیا، اٹکل ہی نہیں دینا منگیا۔ ٹھیک۔ خاندانی جے بکروال ہے، اساں منگیا کدے بھی نہیں۔ منگنا ویسے بکروال ہے۔ بکروال نی قوم گجر؟ گجر ہے۔ گجر بکروال ہو۔ ہاں۔ ٹھیک۔ تے تساں میاں شیاں؟ میاں معذور تے میں بھی معذور۔ اچھا۔ ہاں۔ او فالج نی بیماری نا مریض ہے۔ ٹھیک۔ ہاں۔ تے کتنے تساں بچے نے؟ بچے نے اللہ زندگی کرے، دو بچے آئے، دو بھرا تے ترے بچے اسے نے۔ جی۔ ہاں۔ اللہ یہ گل باسو، جس تساں چھپر بنائے رہنے ہو، اے جگہ کسے کرائے پہ گھندی ہوئی نے یا کیا سسٹم ہے، اس نے بارے باسو؟ اے کرایہ پر نہیں، اے جگہ اساں کنال ادھاری کیتی ہوئی ہے۔ اچھا۔ پیسہ شیسہ نہیں ادا ہویا نا اساں کولوں۔ مطلب وہ سینے سو جس زندگی رہنے ہو، ٹھیک ہے، اتھے جگہ پر۔ ماسی ہور نے پتر ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا نام جناب تساں نا؟ محمد ریاض۔ محمد ریاض۔ کیا کچھ کرنے ہو؟ سر، مزدوری کرنے آں۔ ٹھیک۔ بس دیہاڑ لانے آں، دیہاڑی مثال نظام چلانے آں۔ اتنی غریبی ہے، حالات بڑے خراب ہیں۔ کیا کم کرنے ہو؟ لکڑی شکڑی نا کاروبار یا مستری نا کوئی دیہاڑ لا چھڑی نہیں، بس جیڑے لا دے کم۔ تساں نمبر موبائل ہے؟ موبائل نمبر ہے۔ اگر کوئی بھینا بھرا نی مدد کرنا چاہنا، اکثر ساڑے بھینا بھرا ہونے نا، غریباں نی مدد کرنے چاہنے ہونے نا۔ جی۔ تے تساں اپنا نمبر نہیں بولو، انشاءاللہ کوئی اگر بھینا بھرا مدد نہیں کرنا ہے، تساں ڈائریکٹ رابطہ کرسی۔ نمبر اپنا بولو۔ 03445770675۔ ٹھیک ہے، پھر بولی کرو۔ 03445770675۔ جی بالکل، نمبر بانے نا مقصد یہ ہے، اگر کوئی بھینا بھرا انہاں نی مدد کرنے ہو، اساں تساں انہاں نی زندگی دسنے آں، کیا کچھ کرنے، کیا رہنے، کیا نہیں کرنے، لیکن سہولتاں تساں کیا ہونیاں نا؟ سہولتاں ساڑے کی اتھے کچھ بھی نہیں سر۔ اچھا۔ ٹھیک ہے، ایسا اساں مثال ایک اپنے وہ زندگی تھوڑی بسر کر رہے ہیں جی، چلو ٹائم ٹپان لگے ہیں، موت والے دیہاڑے جیڑے نکلنے پے نے، چلو کیا وجہ تساں بکریاں تھوڑیاں کیاں نا؟ غریبی حالات ہے، شروع تو ساڑے کی مثال والد صاحب اور بیمار رہے نا، اس تو بعد انہاں کی فالج نا اٹیک رہیا، اس تو مثال کم ڈاؤن ہونا رہیا، اساں اگے بڑھ ہی نہ سکے، پیچھے پیچھے رہنے رہے۔ بالکل۔ ٹھیک ہے، اساں پیدا بھی نہیں ہوئے سو پہلے نہیں واقعہ اس منجی مار رکھے نے کہ دوئے، بکریاں علاوہ؟ بکریاں علاوہ کوئی نہیں۔ گائیاں ہی کوئی؟ کچھ بھی نہیں۔ اے جی، اے چاہ جناب آئی گئی ہے۔ اے ماسی کیڑے دودھ نی چاہ نے؟ اے بکری دودھ رکھی ہے نا، انہاں دودھ نی۔ بکری نی دودھ نی ہے، تساں پیو نا۔ اے جناب جی، بکری نی دودھ نی چاہ آ۔ بکری نی دودھ ہونا، مطلب ہونا آ، اے بڑا شفا ہونا آ۔ اے مطلب ایک اے سنت ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم وی بکریاں رکھیاں ہونیاں سن، ٹھیک ہے۔ تے اس نسبت نال اس بکری نے دودھ وچ بہت زیادہ شفا۔ زیادہ تم بکری دودھ چاہ پینے ہو؟ جی۔ اگر لسی مکھن ہونا ہی ہونا وی؟ جی، وچ ہونا، بس بکریاں ہن گل ہوئی ہے، شارٹ ہے ساڈے کول، پر تھوڑا اگلا۔ او کڑ پر نہیں آتا۔ ست وقت پارو ساڈے کول، ست وقت۔ بکریاں چاہ دودھ پینے، دوئی بکری نہیں، دودھ نی چاہ پینے لگے ہیں جناب، بڑے عرصے بعد۔ کیا پتہ کوئی نکلنے پیتی ہوسی۔ بولا پتی پونے رہنے سی نا۔ یہ گل۔ ہن تک۔ گڈ بھرو ہاں، کی لگنی تساں کی۔ ہائے، بڑے مزے نی۔ تساں تے منصور صاحب آنے سے میں بکری تے چاہ پیتی کرنے، ہائے تے۔ ہاں، قدر کرنے ہونے۔ الا ماسی، اس مڑے کیا کیوں ہویا نے؟ اے ہاں؟ اے، تموڑیاں نے کھا کے۔ تموڑیاں بڑیاں سے؟ ہاں۔ اوہو، اے کتھوں بڑیاں سے؟ کوئی اندر سی بڑے چھپرے۔ اچھا۔ اے کون دسنا اکھیاں چ؟ نہیں دسنا نا۔ اوہو۔ ساری رات آئے رونا رہیا تے بیٹے کھا رہیا ہے۔ او پیو چاڑی اے تموڑیاں کتنی ہوئیاں نے، کوئی بہوں بڑی گئیاں سویرے کی؟ ہاں، بہوں لڑ گئی ہے نا۔ رونا کونی ہونا؟ رونا رہیا رات ساری۔ تکو جی، اے نکے بچے تموڑیاں بڑی گئیاں۔ تسی پتہ نکے بچے ویسے ہی مرچولے ہونے نا۔ ایک ہفتہ کوئی شرارت کیتی ہے، ویسے ہی بڑی گئیاں۔ نہ، ایویں جس طرح کوئی اندر جانا سی نا، تاں آکھے۔ اوہو۔ چلو جی، اللہ اس کی آرام دے۔ کوئی لو نا تیل شیل۔ کیا چیز نا تیل لاواں؟ تیل، مٹی نا تیل لانا ہونا نا، لوہا شوہا ماریا کونی؟ لوہا شوہا تے ماریا۔ اے ول بڑی گئیاں اس نے پھر۔ ہاں۔ لوہا شوہا تے ماریا تے ول تے او نکا دعا اس کی بھی لڑی ہے۔ جی ناظرین، تکی سکنے جناب چھپر۔ چھپر انتہائی خوبصورت چھپر انہاں بنتے آ۔ ٹوٹل چھپرے چ اگر گل کیتی جائے، تکنے سو اے کانے شانے لگے ہوئے۔ اے اسی کی مطلب ناڑ ہونے نے، کانے ہونے نے۔ تے اور سروٹ ہونا۔ اے تکنے سو کتنا خوبصورت چھپر ہے۔ تکو کتنا زبردست بنتے ہیں۔ واہ جی، ماشاءاللہ۔ تکو ایک چاچا رچنے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ فاٹ؟ ٹیٹو ٹیٹ؟ اے تکو، انہاں نے جناب تکو برانڈی کچن جسے آخنے آں نا، مطلب باہر دلیجا پر اساں بانے آں برانڈی، انہاں نے برانڈی تکو جی۔ جی ناظرین، تساں ہن چھپر دسنے آں۔ چھپر تساں پتہ انہاں نے بڑے مشہور ہونے نے۔ اے ایک چاچا لبھے نے۔ ہاں۔ اور ٹھیک ہو نا؟ ٹھیک ٹھاک ہو۔ اے کتھے پھرنے سو کہاڑی؟ اے بکری نال ہو۔ بکری نال سو، بکری کدھر نے؟ ہاں، بولو۔ بن لائیاں نے۔ دور لائیاں نے بڑیاں۔ ہاں، دور ہی ہے۔ ٹھیک ہے۔ تساں برکوالی کتا ہی رکھیا؟ ہاں۔ بنا کونی؟ اساں تکی ڈری گئے ساں۔ اچھا۔ ہاں، ہاں۔ اے تے کتا ہی کوئی نہیں۔ اچھا۔ ہاں۔ ہن کونی گل کتیاں رہی گلی کوئی؟ نہیں۔ برکوالی سننے سن۔ کوئی نہیں رہی۔ ٹھیک ہے۔ تے اے چھپر چھپر کتھوں سروٹ آنے ہو بنانے ہو؟ اور پر کافی بنانا۔ ٹھیک ہے۔ حالے کل بس تساں کو دور رہنے ہو، مین روڈ دور ہے، بازار دور ہے۔ تے کس سودا آنے ہو، آنے کھنے ہو؟ چاہ کے۔ کیا کرنے ہو مونڈیاں پر؟ ہاں۔ کھوتیاں رکھیاں تساں؟ نہیں۔ اچھا۔ ٹھیک۔ تساں انہاں نے کیا لگنے ہو؟ والد ہیں۔ اچھا، تساں پتر ہے وہ؟ ہاں، تو کم چلا وہاں، وہ نہیں چلتا، وہ چلے وہاں۔ اے خالہ کیا لگنے؟ ہاں؟ اے خالہ؟ اے بیوی ہے، کیا لگنی؟ اچھا۔ تکو جی۔ ٹھیک، ٹھیک۔ تکنے ہو سو، اے جناب چھپر بنتے ہیں، زبردست بنتے ہیں۔ تے اگر گل کیتی جائے چھپریاں نی، تساں پتہ انہاں نے چھپر جڑے ہمیشہ مشہور ہونے نے۔ چھپر جو انہاں نی پہچان ہونی ہے۔ اے انہاں نے سارے کمال نے، جڑے پرانے بابے نویں بنانے چھپر۔ صوفہ ہوئی گیا، بیٹھک ہوئی گئی۔ کوئی چیز نہیں۔ مطلب چھپراں چ؟ چھپراں چ، چھپراں چ۔ چھپراں چ۔ چھپراں وچ، چھپراں وچ۔ بیٹھک ہے ساڑی، صوفہ، سارا سسٹم چھپراں وچ۔ ہاں۔ سب چھپراں ہی ہونا یار۔ ہاں، جے کوئی بھاویں تے سٹور ہے ساڑا، جے کچن، جو کچھ ہے چھپراں چ۔ چھپراں وچ۔ ٹھیک۔ اے تکو، انہاں تکو سسٹم پورا دیسی بنتے آ، تکو جی، اے تے چولہا شولہا انہاں بالے آ، تکنے ہو سو۔ اے جناب خالہ ہور بیٹھے اتھے، تے دھواں اتھے اٹھنا لگے آ۔ اے تکو نال موٹا اے بلی وی، انہاں بلی رکھی ہے۔ اندرا سسٹم انہاں پورا تکو جی۔ اے تے جناب انہاں نے کھٹ بسترا، اس تو بعد تکنے ہو سو انہاں نا پورا سسٹم جیڑا ہونا ٹکے آ۔ تے اندروں تکنے ہو سو کتنا زبردست سسٹم ہے۔ اتھے کیا جناب چڑھے ہونے؟ اتھے ہن آلو چاڑھن لگے سر۔ آلو پکان گئے ہو؟ جی۔ اے جناب تکنے ہو سو خالہ ہور بیٹھے ہوئے اتھے۔ تے اس تو بعد مڑتے۔ تو منہ ڈھک بیٹھ گئی۔ اے تکو جناب جی، آلو شالو کتری رہے بھائی ہور، پورا ایک دیسی سسٹم ہے ماشاءاللہ۔ تے اس تو بعد اے تکنے اس پار نا انگیٹھی بنائی ہوئی جی، انگیٹھی۔ اے بھانڈے والی انگیٹھی بنائی ہوئی، اس تو بعد تساں بھانڈے رکھے ہوئے، اے تکو گڑوے رکھے ہوئے نا۔ ماشاءاللہ بڑا خوبصورت سسٹم ہے۔ اے تکو نکی جی کڑاہی۔ اج آلو پکائی رہے ہو؟ اج آلو پکائی رہے سر۔ ساڑے غریب لوک، اساں آلو بغیر ہور چیز کھا ہی نہ سکنے۔ ہن دور رکھنا نا، آلو بھی نہیں کھان ہونگے۔ آلو ہی ہن کھان لگے، پر آلو ہی ہے جی، فی الحال آلو ہی اساں چلاندے ہاں سر، اساں غریب ہاں، اساں کول ہور چیز لین نہیں ہونی۔ بالکل۔ اس وجہ تو کر کے نال آلو ہی۔ تے جناب جی، اج نی ویڈیو امید کرنے آں چنگی لگی ہوسی۔ ہن جلنے آں بن ایک ڈیرہ، اتھا جلنے آں، انہاں گلاں باتاں کرنے آں، تکنا او کیا بانے لگے نے۔ اے جناب، ایک چاچا کھلتے، انہاں گل بات کرنے آں۔ کوئی تسبیح پڑھی دے۔ السلام علیکم۔ والسلام۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ ٹھیک، شکر ہے۔ کیا ناں تساں نا؟ محمد ظفر نام۔ اچھا۔ اچھا بس، ایہہ گل بس، تساں کیہڑی جا رہنے آلے ہو ویسے؟ مطلب مقامی پچھے کیہڑی جا رہنے آلے سو؟ 47 نے ماری ساڈے بٹ وڈیرے۔ کشمیر نے؟ جی، کشمیر۔ کتنے، کیہڑے سن چ؟ 47۔ 47 نے مہاجر ہو۔ تے اتھا تساں کتنا عرصہ ہوئی گیا؟ اتھے تے سر ساڈی مقامی اتھا آئے ہو یا اگے پچھے پہلے گئے ہو؟ نہیں، نہیں، اتھے آندے رہے ہیں پہلاں، لیکن ادھر جاندے رہے ہیں گلگت، پھر مڑ اتھے آندے رہے ہیں، پھر وہ 10، 15 سال، 15 سال ہوئی گئے سن۔ ٹھیک۔ تے مال رکھے نے کوئی؟ جی، مال بکری تے آنے نے برکوال مشہور ہونے، بکریاں بہوں ہونیاں۔ بس ہونی ہے، لیکن کسے کول زیادہ، کسے کول گھٹ ہونا بس۔ تساں کتنی بکریاں؟ بس ٹھیک ہے، الحمدللہ ٹھیک ہے، اپنا وقت ٹھیک نکلا۔ اچھا۔ تے اے تساں نے اپنے مکان سارے بنتے ہیں جتنے؟ جی۔ ٹھیک۔ اے گل بس تساں ہن اٹاں تے مار اے دوئے لے نے بلاک۔ اے کیا سسٹم ہے؟ پہلے دوئے سنے ہونے، چھپر ہونے سن۔ اڈ جانے نے بس، وہ طوفان اچھنا اڈ جانا، اس نے جو مجبوری نال بنائی نے، پھر اس میں میں بھی اڈ جانے نے۔ اچھا، اے گل بس تساں تے کیا تساں نے مطلب دیواراں اٹ چڑھیاں، لیکن اپر تساں چھت کیاں پانے؟ ایسا شے نہیں ہونے نہیں رکھو۔ لوک کہنے برکوال بڑے امیر ہونے نے، بکریاں انہاں کول ہونیاں۔ بس ہونے نے، کوئی کتھے کوئی گھٹ ہونے، کوئی ودھ۔ کل تساں بکری بیچو، کوئی 10 بیچی اڑو، چھت نہیں بیچنا؟ یار، چھت پا چھوڑے تے کھاوے پچھے کی۔ تے کم کون کرنے اس تو علاوہ کوئی؟ تساں بکریاں دے علاوہ؟ کم بکریاں دے علاوہ اس کوئی کم نہیں۔ یہ مطلب خالی بکریاں؟ بکریاں۔ پکے؟ پکے۔ ٹھیک ہے۔ تے ہن دسو اساں کی، اے جیہڑا بن مکان بنتے آ، اے ہن تساں بنایا یا پہلے نے بنتے آ کوئی؟ یہ اساں آپوں بنایا۔ اے آپوں بنایا نے؟ اے کیا کوئی، اے کس طرح بنی گیا؟ اے بس، یرا بس اوکھ سوکھ بنا کے دس۔ اچھا، اوکھ سوکھ بنی گیا۔ اے تو ساریاں تساں نی فیملی رہنیاں یا باہروں کوئی ہے؟ نہیں، نہیں، ساری اپنی، ساڈی اپنی فیملی۔ ٹھیک۔ تے چھپر تکنے ہوسو، چھپر انہاں نی جناب ثقافت ہے۔ آ تکنے ہوسو، پورا ایک سسٹم بنتے آ۔ تے نال موسم چیک کرو، موسم تقریباً بارش ہوئی ہے، ادھر بڑا سوہنا موسم ہویا۔ ولید صاحب، اے جے پار دی پہاڑی ہے، کیڑی جناب ہے؟ تکو ہاں، اے ساری دوئی پہاڑی ہے جی، اے تکو ہاں، راہ راہ بنتے۔ منصور صاحب، کدھر جائی رہے ہو؟ جناب، تساں ولید صاحب دسنے آ، اتھا جناب انہاں نے ڈنگر بنتے۔ سب تو پہلے انہاں کی دسو چھپر جی، اے تکو ہاں، دیسی چھپر ہے، تکنے اس۔ جی۔ تے ہن تکو جناب اتھے اندر کیمرہ مارسو، اگر اتھے دو بچھے بدھے، بچھے تے بچھی، بچھا بچھی ہے جا پتہ کیا ہے، دوئے بدھے نے پتہ کیا وجہ ہے، تھوڑے انہاں نے ہوئی گئے، پہلے ڈنگر کون ہے۔ تے اس تو بعد جناب جی تساں ادھر نظر مارسو، اے جاڑ ہے بکریاں نی۔ جلا نا اتھوں بکریاں بھیڈاں کڈی اوڑیاں، باہر کڈی اوڑیاں نے، اے اسی آنے جاڑ۔ تکنے اس تو اے گیٹ لگے نا، اے گیٹ جناب تکنے اس تو پورا دیسی سسٹم بنتے آ۔ تکنے ہن بکریاں اساں دسیاں نا، او چرنیاں لگیاں بن، او نا ہن چارنے کی لگیاں۔ اس جاڑ آنے تکنے اس وچ کیمرہ مارسو ادھر۔ اگر موٹا ادھر پچھے نظر مارسو، اے مکان شاہ بنتے ہیں۔